بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 19 شعبان المعظم، 18 فروری تاریخ تے 6 پھڳݨ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ ساݙا بھرا اے ہک نواں آئے تے اوں ساݙے اتے ہک حکم جاری کیتے، اوندی تعمیل کریسوں۔ اوندے بعد پوری دنیا دے وچ لوگیں کوں پاݨی دے مسائل دا سامݨا ہے، پاݨی دی کمی دے مسائل دا۔ پاکستان وچ الرٹ جاری تھی ڳئے کہ پاݨی تھوڑا تھی ڳئے، ایمرجنسی نافذ تھی ڳئی ہے۔ کیڑھے علاقے چ، ایندی تھوڑی جہی تفصیل ݙسیساں تے اساں کیویں بے رحمانہ طریقے دے نال پاݨی کوں ضائع کریندوں، ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں۔ ٻی ہک شادی تھیندی پئی ہئی، او شادی نہیں تھی سڳی، اوندے بارے تہاکوں اپڈیٹ کریساں۔ تساں پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں آ کے ویڈیو شروع کرنا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں آہداں خوش آمدید۔ اساݙا ہر سڄݨ اساݙے واسطے قابل احترام ہے۔ جیڑھا سڄݨ اوسی، اونکوں اساں بھراویں آلی کار ٹریٹ کریسوں۔ میں ہمیشہ آہدا رہ وینداں، اے تہاݙا اپݨا چینل ہے، ایندے اتے آئے کرو، کھل کے اپݨی رائے دا اظہار کیتا کرو۔ اساں جیڑھا آہستہ آہستہ اڳوں دے اتے ٹردے پیوں، ایندے وچ تہاݙا ہتھ ہے، تہاݙی محنت ہے، تہاݙا تعاون ہے۔ ایویں اساݙے نال ہک بھرا نواں جڑے، اوں ساݙے اتے آوݨ سیت جیڑھا ہے نا، حکم صادر کیتے، میں اوندی تعمیل کریندا پیاں۔ اے ہن کوٹ ادو کنے محمد شملہ خان رند صاحب۔ انہیں بڑا پسندیدگی دا اظہار کیتے، ساݙے ولاگز کوں ݙیہدن، مستقل ݙیہدن۔ لیکن انہیں دا حکم ہا کہ میݙا ناں گھنائے ولاگ دے وچ۔ شملہ خان، تہاکوں سلام ہی تھی ڳیا، تہاکوں خوش آمدید ہی آہدوں اپݨے ولاگ دے وچ۔ اللہ مولا تہاکوں خوش رکھے، عزت ݙیوے، شان بخشے۔ اوندے بعد ڳالھ کریندا پیاں وی پاݨی دی کمی دی، پوری دنیا وچ پاݨی دے مسائل دا سامݨا ہے۔ لیکن اساں پاݨی کوں اتنی بے رحمی نال ضائع کریندوں نا کہ جیندا اندازہ نہیں لایا ونڄ سڳدا۔ ہݨ اساں ہر کم دے پچھوں کوئی نہ کوئی خار جیڑھی ہے او ضرور پیدا کر گھندوں۔ اے تجاوزات شہریں دے وچ ہٹدیاں پئن، انہیں دے نال آسانی کتنی تھیندی ہے، انہیں دا فائدہ کتنا ہے، ایں ڳالھ کوں اساں ہک پاسے رکھ کریں، صرف ہک رووݨ شروع کر ݙیندوں۔ غریب ہن سئیں، شودے غریب روزی روٹی کریندے کھڑے ہن، انہیں کوں بے تیڑ کیتا نے۔ چلو سئیں، چلو اے ایویں ڳالھ آ ڳئی، ولا قانون بݨائے نے کہ بھئی اے جیڑھا ہے نا، اے کاریں دھووݨ آلے، سروس اسٹیشنیں آلے، اے پاݨی کوں ضائع کرن، انہاں توں جرمانہ لاؤ، جیڑھے پٹرول پمپ تے ہووے، او سروس پمپ، پٹرول پمپ کوں سیل کر ݙیو، اے واٹر ٹریٹمنٹ پلانٹ لاون، اوں پاݨی کوں ری سائیکل کر کریں، پیور کر کریں، ولا اپݨا گاݙیاں دھووݨ دے کم لاون۔ اے کیمیکل ملیا پاݨی جیڑھا ہے، اے زمین نہ چھوڑن تاکہ زیر زمین پاݨی جیڑھا ہے نا، او خراب نہ تھیوے۔ اچھا، جݙݨ دا سولر ہے، اساں پاݨی کوں بے رحمی نال ضائع کرݨ شروع کر ݙتا ہے۔ بٹن مارݨا پوندے، نہ گیڑا مارݨا پوندے، نہ بندے سݙݨے پوندے۔ ہک چھوٹا جیہا بٹن ہے، ہوں کوں آن کیتا، موٹر چل ڳئی۔ 4 انچ دا پائپ پاݨی ݙیوݨ والا، اساں صرف دھاوݨ واسطے چلا کھڑندوں، جیڑھا ہزاراں لیٹر پاݨی جیڑھا ہے نا، او ضائع تھی ویندا ہے۔ اساں ریتلیں زمینیں دے اتے چاول کاشت کر ݙیندوں، پاݨی تاں مفت ہے۔ ایݙے تاں ساݙا عقل نہیں ویندا کہ جیڑھا زیر زمین خزانہ ہے پاݨی دا، اوندے اچ تاں کمی آندی پئی ہے۔ اساکوں حکومت یا ریاست آکھسی کہ زیادہ پاݨی پیوݨ والیاں فصلاں جیڑھیاں ہن، او کاشت نہ کرو، جیویں چاول ہن، جیویں ڳنا ہے۔ اساں اوہے فصلاں کاشت کر کریں تے اپݨی ہوݙ پوری کریسوں۔ ایہا کمی ہے کہ پاݨی جیڑھا ہے نا، او زیر زمین کم تھیندا ویندے۔ اساکوں پاکستان دے وچ ہی خشک سالی دا سامݨا ہے۔ الرٹ جاری کر ݙتا ڳئے کہ تگڑے تھیوو، پاݨی دا بحران تھیوݨ والا ہے۔ ہݨ اساݙی ریاست بیسیکلی کوئی پالیسی نہیں اپݨیندی ایں سلسلے دے وچ۔ اساں کہیں ویلے سیلاب نال مردے پیوں، ٻݙ کرہیں مردے پیوں، کہیں ویلے اساں تریہہ کنوں مردے پیوں۔ او امان اللہ ارشد صاحب دا ݙوہڑا کہ ݙوہیں موئے ہوں ارشد پاݨی دے، تیکوں چھل مارے، میکوں تریہہ مارے۔ اساں کہیں سال تریہو مر ویندوں، اساں کہیں سال لوڑھ فلڈ جیڑھا ہے، او آ کریں ساݙے گھر ہی تہس نہس کر ݙیندے، رڑھیں وی ٻوڑ ݙیندے، اساں ہی برباد تھی ویندوں۔ پاݨی ذخیرہ کرݨ دے کوئی سورسز کائنی اساں کنوں، یا اساں پاݨی کوں کنٹرول ہی نہیں سے کر سڳدے، اوکوں چھوڑ ݙیندوں، او جیڑھی تباہی پھیلاوے ونڄ، پھیلاوے ونڄ۔ جیڑھے ویلے او ڳیا، پچھے ولا بارش دے اتے ہے، قدرتی حساب کتاب، اگر مینہ شینہ وس پیا تاں ڈیم ولا بھریج ویندن، کجھ بچ پوندوں۔ ہݨ او ݙسیندن کہ ڈیمز دے وچ جیڑھے پاݨی دے ذخائر ہن، انہاں دے وچ شدید کمی دا سامݨا ہے، بارشیں کائنی پیاں تھیندیاں۔ راولپنڈی دے وچ الرٹ جاری کر ݙتے نے۔ پہلے کمی نوٹ کیتی ڳئی اسلام آباد دے وچ، ہݨ راولپنڈی انہاں ملحقہ جیڑھا شہر ہے، اتھائیں پاݨی دی کمی ہے، الرٹ جاری کر ݙتا ڳئے، پاݨی کوں ضائع کرݨ جیڑھا ہے او بند کر ݙیو۔ آئندہ چند مہینے دے وچ پاݨی دی شدید کمی دا تہاکوں سامݨا کرݨا پوسی۔ پاݨی کوں بچاوݨا چاہیدا ہے، انتہائی احتیاط نال اینکوں خرچ کرݨا چاہیدا ہے۔ اچھا، اساں ولا دنیا ہے اپݨی، ودے رہندوں، اپݨی حیاتی جیڑھی ہے ٹھیک ٹھاک گزارݨ چاہندوں، اوندے بعد جیڑھے ٻال ڄݨی کھڑوں، او کیویں گزریسن، اساں اے کݙہیں سوچیا ہی کائنی۔ بس اساں اپݨا ٹائم سوہݨا ٹپا ونڄوں، بعد آلے بعد اچ ڄاݨن ودے۔ اے جیڑھا وی ضیاع ہے جس قسم دا، ایندا اثر ساݙی اولاد تے پوسے وے۔ لہذا اولاد دے واسطے زمینیں ڳولیندو، اولاد کوں پڑھا ڳڑھائی کریندو، پیسے کٹھے کریندو، ایݙو اوݙو کر کرائیں تے بھلی اولاد سکھی تھیسی۔ اولاد دے پاݨی دی سوچ کیتا کرو۔ اوندے بعد ہݨ گزارش کرݨی ہے کہ ہک شادی تھیندی پئی ہے، او شادی جیڑھی ہے نہیں تھئی۔ گھوٹ اصلوں کنوار کنوں اٻاہلا ہا تے کنوار اصلوں گھوٹ کنوں اٻاہلی ہئی۔ میں ڳالھ کریندا پیاں راکھی ساونت دی تے مفتی قوی صاحب دی۔ مفتی قوی صاحب کوں ہݨ اوں پتہ ہے کیا آکھے؟ اوں آکھے، اینجھیاں شادیاں ہوون 200 یا اینجھیاں شادیاں ہوون 2000، میکوں کوئی فرق نہیں پوندا۔ میں لکھیں عورتیں کنوں وی ڈھیر اوکھی ہاں۔ میکوں پتہ ہے مفتی صاحب میکوں سنبھال کائنا سڳسی، لہذا میݙا آسرا نہ پیا کرے۔ ہݨ مفتی صاحب تاریخاں ݙتی کھڑا نکاح دیاں۔ مفتی صاحب اے آہدا کھڑا کہ دبئی آوݨے تے میں اتھائیں آنداں، ولا تیکوں جیلے پاکستان گھن اوساں، توں اپݨا استقبال ݙیکھ تے حیران تھی ویسیں۔ پوزے ہن بابا، مریندا پیا ہا۔ ہݨ پتہ نہیں مفتی صاحب دے دل دے اتے کیا پئی گزردی ہوسی۔ اللہ مفتی صاحب کوں صبر ݙیوے۔ راکھی ساونت نہیں تاں وت کوئی ٻی ڳولیسی۔ چاتی دوزخا ودے بابا، جیویں کبوتری باز نا دوزخا چائی ودے ہوندن، کبوتر تے سٹیا تے کبوتر پھسا گھدا۔ اے نامراد کنے کوئی اینجھا دوزخا ہے، اے بس مخلوق کوں پھسائی ودا رہندا ہے۔ وسدے رہو، ہسدے رہو، جت رہو، شاد رہو، تہاݙے آل اولاد دی خیر ہووے، یاریں دوستیں دی خیر ہووے، وطن وسیب دی خیر ہووے، تہاݙے رزق حلال اچ اللہ برکتاں ݙیوے۔ تساں سارے شاد رہو، آباد رہو۔ ویڈیو کیویں لڳی ہے، کمنٹ ضرور ݙسیسو، ولا میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی ڳالھ دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ آکھیا ہم نہ کر چاہت والے کوں، صاحب تیکوں آکھیا ہم نہ کر چاہت والے کوں۔ ہݨ کیوں سر ݙکھلیندیں وے، ٹکرا مار دیوارے کوں۔ صاحب تیکوں آکھیا ہم نہ کر چاہت والے کوں۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔